الحمد لله وڪفيٰ والصلاة والسلام عليٰ سيد الانبياء والمرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذڪرك. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الامين. ونحن على ذلك لمن الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. ان الله وملائڪته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آمين. اللهم صل على سيدنا وحبيبنا وڪريمنا ورؤوفنا ورحيمنا يا رب العالمين. تصور ۾ تيري رهنا عبادت اس کو ڪهتي هين. تصور ۾ تيري رهنا عبادت اس کو ڪهتي هين. تيري الفت پي مر مٽنا شهادت اس کو ڪهتي هين. شهادت اس کو ڪهتي هين. تجھي کو ديکنا تيري هي سننا تجھي ۾ گم رهنا طريقت معرفت والي حقيقت اس کو ڪهتي هين. حمد و صلات کان بعد ويٺل تمام علماء ڪرام، مشائخ و عظام، سيد و سادات ۽ مرد قلندر جي ميڙ ۾ ويٺل منهنجي محبوب جا عاشقو، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. منهنجا مٺا، ان مصطفيٰ جي محبت ۾ ڳٿيا هو جنهن جو تصور ته شا، جنهن جي ڪري نماز ۾ مصلو ڇڏي ڏجي ته به نماز نه ٽٽي. ان مصطفيٰ سهل بن سعد سعدي راوي آ کہ حضور آقا دو جهان صلي الله تعالي عليه وسلم قبيله عمرو بن عوف ۾ ڪنهن صلح لاء تشريف وٺي ويا ۽ جڏهن واپسي آيا ته مسجد نبوي جي اندر نماز جاري آ ۽ سيدنا صديق اڪبر جي امامت ۾ نماز جاري آ. هاڻي اوهان ٻڌايو اگر ڪو غوث هجي، ڪو ولي ابدال، ڪو قطب، ڪو درويش هجي ۽ نماز جاري هجي، ڇا ڪنهن کي اجازت آ ڪي صفن کي چيريندي پهرين صف ۾ تشريف وٺي اچي؟ شهنشاهه ڪائنات مسجد نبوي جي اندر تشريف وٺي آيا هن، نماز جاري آ، والناس في الصلاة فتخلص حتي في الناس، ڪي حضور آقا دو جهان صلي الله عليه وسلم صفن کي چيريندي پهرين صف تي تشريف وٺي آيا هن. جڏهن صحابه ڪرام جي نظر آقا دو جهان صلي الله عليه وسلم تي پئي ته هٿ جي پوئين هن تريء تي هيئن تاڙيون وڄائيندا رهيا، تاڪه صديق اڪبر کي خبر پئجي وڃي ته آقا دو جهان اچي ويا هن. ۽ حديث پاڪ جا الفاظ هن، ڪان ابوبڪر لا يلتفت بصلاته، ڪه صديق اڪبر حالت نماز جي اندر ائين مست هيا ڪه دائين بائين ڏسن ئي ڪونه پيا. فلما اڪثر الناس التصفيق، جڏهن. صحابه ڪرام جي تاڙين جي گونج وڌي وئي. التفت، صديق اڪبر هن مڙي ڏٺو، فرآ رسول الله، ۽ رسول جهان جو ديدار ڪري ورتو. اوهان ٻڌايو ڪنهن امام کي ڪيترو مڙي ڪري پوئتي ڏسڻو پوندو ڪي پوئين شخص ۾ پوئين صف ۾ بيٺل شخص نظر اچي. اوهان اسان ڏسون ته نماز ٽٽي پوندي آ. منهنجا مٺا! اگر نماز ٽٽي ها ته صديق اڪبر کي حضور فرمائين ها، او صديق نماز ٽٽي پئي آ. مگر نه چيائونس، ڇو جو ته هوڏي خدا هو هيڏي مصطفيٰ هو. نماز ٽٽي ته ٽٽي ڪيئن؟ سامهون ڏسي ته خدا جو ڪعبو آ، مڙي ڏٺئي ته ڪعبي جو ڪعبو آ. فرآ رسول الله، رسول الله جو ديدار ڪيتئي. جڏهن رسول الله جو ديدار ڪيئي ته صديق اڪبر مصلو ڇڏڻ لڳو. حضور فرمايس، ان امڪث مڪانک، اي صديق پنهنجي مڪان تي بيٺو رهه، نماز کي جاري رک. جڏهن نه صديق اهي الفاظ ٻڌا ته رب جو شڪرانو ادا ڪيئي، اي منهنجا رب تنهنجا لک احسان ته شهنشاهه ڪائنات هن صديق کي هن قابل سمجهيو. شڪرانو ادا ڪيئي، هاڻي مصلو ڇڏي ڏنئي. حضور جي حڪم جي باوجود مصلو ڇڏي ڏنئي. هاڻي هڪ اهڙو وقت آيو جو مصلو خالي آ، ڪوئي امام ناهي. پهريان سڀ خدا ۾ مشغول ها، هاڻي ديدار مصطفيٰ ۾ مشغول هن. مصلو خالي آ. ڪجهه دير کان بعد حضور آقاء دو جهان صلي الله عليه وسلم اڳتي وڌيا، نماز مڪمل ڪرايائون. نماز مڪمل ڪرائي صديق کان هاڻي سوال ٿا پڇن، اي صديق ما منعک ان تسڪت اذ امرتک، اي صديق جڏهن مان توکي جهليم ڪي انمڪث مڪانک تي پنهنجي جڳهه تي بيٺو رهه، نماز کي جاري رک، ته پوء ان کان پوء توکي ڪهڙي شيء منع ڪيو، ڪهڙي شيء مجبور ڪيو جو تون پوئتي هليو آهين؟ هاڻي عاشق جو جواب ٻڌجانء، ڇو جو ته صديق ڪو ملو مولوي ناهي، اهو عاشقن جو امام آهي. صديق ٿو چئي. ڪي ما ڪان لابن ابي قحافه ان يصلي بين يدي رسول الله، ڪي ابو قحافه جي پٽ ابو بڪر کي جي ڪهڙي مجال ڪي نماز جي اندر صديق اڳتي بيهي ۽ رسول الله پويان بيهن. الله اڪبر، صديق تنهنجي عقيدي تي قربان، نماز خدا جي آ، مگر جڏهن رسول الله پويان بيهن ته صديق چئي ٿو منهنجي ڪهڙي مجال جو مان رسول الله جي اڳيان بيهان. الله اڪبر، منهنجا مٺا، الله پاڪ اوهان سڀني کي شاد و آباد رکي، سلامت رکي، منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ پنهنجي بارگاह اقدس ۾ قبول فرمائي، وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.